ازيك يا ورده؟ شبه نجاة. ورده اسمه مميز. ورده وذكرى. وانت اسمك ذكرى. او ماي جاد. لا النهارده يوم حافل ان شاء الله. بس انا هطلع احلى يا عشان انا ورده. ماشي. هموت. تبا للنرجسيه المطلقه. ماشي. ده طبيعي النغزات دي. او ماي جاش. لا لا. جاهزه يا حاجه؟ جاهزه يا ابني.